مرحبا بكم في هاد لا فيديو. في هاد لا فيديو on va présenter l'application Sage 100 version i7. donc هاد l'application اللي هي معروفة ومزيانة pour les débutants اللي بغاو يبراتيكيو لا سيزي ولا خدامين في لا سيزي ديال الكونتابيليتي. الوغ هنا غنبداو من البداية. صافي انا عندي لوجيسيال وغندير لا كرياسيون ديال ان نوفو فيشي، ان تو نوفو فيشي. دونك راه جا عندي ان دوسي جديد غنبدا نخدم فيه ولا غنبدا نبراتيكي فيه باش افونسي في لا سيزي. دونك غنكري ان فيشي جديد. دونك كنمشي فيشي نوفو، غتحل معايا هاد لابواط. دونك جو كري لو نون دو لا سوسيتي. دونك انا جو في كوم اكزومبل كوان دو لابرونتيساج. دونك هذا هو لو نون ديال لا سوسيتي. دونك pardon. Alors, هنا souhaitez-vous reprendre des informations à dire oui. Donc les informations, ça veut dire le nom de la société. Donc il sera repris في كاع les documents اللي غتمبريمي après. بحال les balances, les grands livres. Donc c'est يبان في l'entête. Donc مزيان. هنا كنكمل les informations بحال l'activité de la société. Donc انا je mets comme exemple conseil en gestion des entreprises. Donc prestation de service. كنحط l'adresse ديال la société ou le siège social ديال la société. Par exemple انا j'ai mis boulevard Zertoni, rez-de-chaussée RDC. Je remplis bien sûr le complément de l'adresse, donc tel que le code postal. Il a un code postal exact, donc je peux me permettre de le mettre. La ville Casablanca, Maroc. Je peux mettre également l'identifiant fiscal, téléphone, fax et tout. هنا c'est l'exercice de la société ديالي. Par défaut فاش كتكري دونك يحلك في l'exercice en cours. Ça veut dire en 2020. Donc هو il a mis par défaut le 01 de janvier 2020 حتى le 31 12 2020. هنا c'est facile. donc كنمحي هذيك وكان جو رومبلي لا دات exact ديال l'exercice ديالي. Ça veut dire عندي une année civile. donc كنحط من le 1 20 حتى le 1 12 le 31 12 pardon 20. الا كان l'exercice عندي مثلا بادي في 2019 مثلا اول اكزرسيس باغي نبدا فيه 2019. دونك جيفاس وكندير 2019. هنا بالنسبه لا دوفيز، لا دوفيز باغ ديفو كتكون ديما الاورو. دونك انا جو موديفي وكندير دي اش اولا كندير ام ا دي. ام ا دي هي المستعمله بشكل كثير. دونك كندير ام ا دي صوتي لو درهم ماروكان. هنا بيان سور هذا غير باغاميتراج ديال لي نومبر. دونك نقدر نموديفي حتى هو السيباراتور ديال ديسيمال. دونك نقدر ندير سوا الفيرغول سوا لو بوين. هنا هاد المساله هادي مهمه. اش يقولك؟ الناس يقولك واش باغي تاخد لي بارامتر باغ ديفو اللي كيمشيو مع هاد لابليكاسيون. غندير لي انا نو جو في بارامتري انا لو فيشي مانيوالمون. ça veut dire انا je vais après je vais mettre le plan comptable marocain ديالي. je vais mettre les courts journaux ديالي اللي غيمشيو ليا مع لا لوا ماروكان. لقاش تو هذاك لو بارامتراج هذاك سان بارامتراج فرونسي. دونك غتلقى لو كود لي بلان كونطابل غتلقاه فيه لي كونت فرونسي. اش كندير على بلاص ابري كنسجل لو فيشي ديالي في ان اندروا بيان سور اللي خاصني نكون ضابطو، يعني الريبرتوار فين كنحط لي فيشي كونطابل ديالي وكنعطيه لو نو باش كوم سا ابري يكون ساهل عليا انني نجبد لو فيشي ديالي اي دو لو retrouver. فوالا هادي جو بو دير كو هادي سي ليطاب الاولى هاي ساليناها. الوغ ابخي لا كرياسيون دونك تعاود تبان لك لا فيش ديدونتيفيكاسيون ديال لونتربريز. دونك جو بو بيرسوناليزي نقدر نزيد معلومات بزاف فيها. دونك بحال هنا عندي الشكل ديال الانترلوكيتور ديال هاد لا سوسيتي هادي شكون نقدر نحطو. مثلا الا كان لو جيرون نقدر ندير لو نون ديالو التليفون ديالو الايميل ديالو باش يكون فاسيل عليا باش نتواصل معاه ابخي. هادشي كله كان جو بو لو بارامتري لو بيرسوناليزي ا نيمبورت كيل مومون. نقدر نرجع في اي وقيته ونعاود نكمل لي زانفورماسيون. الوغ دابا نجيو البارامتراج ديال البلان كونطابل. هذاك البارامتراج اللي قلنا اننا غنديروه مانيوال.
دونك كيما كتلاحظوا معايا كنمشيو فين ستركتور فيها البارامتراج ديال كلشي سواء دي بلان كونطابل بلان تيير لي جورنو ديالي لي تاكس باش كنخدم اي تو. دونك كوم اون فوا دابا هادشي كله باقي لي فيرج. دونك سي ان فيشي فيرج كون فيان دو كريي. دونك اش غندير دابا؟ دونك عندي دو ميثود، سوا انني جو رومبلي مانيوال دونك غيكون بيان سور سي با براتيك سيرتو سوا بلان كونطابل دونك عندي بزاف ديال لي كونت. اش كندير؟ فويون انصومبل. كنمشي ستركتور كنهبط لتحت كنلقى فيزيون. Qu'est-ce que ça veut dire fusion? Ça veut dire que je vais ouvrir un autre fichier comptable, il est déjà عندي. Ça marche? Il est déjà عندي, مسجل. Et je vais fusionner les informations, les kinifis, ça veut dire le plan comptable, les codes journaux, مع le fichier جديد اللي باقي عندي vierge. Ça veut dire بحال غادي ندير une copie من le plan comptable اللي كاين عند هاد السوسيتي وغنحطو في le fichier جديد ديالي في عوض ما نبقى نسيزي داكشي manuel. Tout ce que je vais faire c'est sélectionner une ligne et كندير اش تو انتيغري بحال درت كوبيي كولي. دونك كاع لي كونت اللي عندي هنا يسجلوا عندي في الفيشي جديد. ça marche c'est bon. ابري اشنو عندي هنا؟ عندي البلان كونطابل. دونك غنمشي من ورا البلان كونطابل غنمشي شنو يخصني بلونتيير. دونك نشوفو بلونتيير. دونك بلونتيير اللي كنصح بيه انا بلا ما نهزو. دونك يقدر يكون مفيد الا كان مثلا دي فورنيسور اللي هما كيتعاودوا بزاف بحال ماروك تيليكوم ولا لي هادي ماشي مشكل نهزو. مي انا جو بريفير انك تكري لي في لو بلونتيير راسك مانيوال. الوغ هنا لو بلان جورنو اولا لي كود جورنو لي جورنو سيزي. دونك لا ميم مانيير دونك كنسيليكسيوني لين وكندير تو انتيغري. Donc j'ai paramétré le plan comptable. Donc voilà كنمشي للستركتور كنطلع البلان كونطابل ديالي. دونك من بعد ما كان فيرج دونك هو عمر فيه كاع لي كونت تقريبا اللي كاينين بلان كونطابل ماروكان. هنا لي كود جورنو دونك عندي كاع لي جورنو اللي نقدر نستعملهم. هنا بحال دابا هاد لو جورنال ديال لا تريزوري اللي هو لو جورنال ديال لا بنك. جو بو موديفيي هادشي هذا. جو بو موديفيي l'intitulé. Je peux modifier le compte de la trésorerie. بحال دابا pour moi pour هاد la société عندي le compte ديال la banque فيه 5141. يقدر يكون عندي un autre banque un autre compte pardon 5141 01 par exemple. donc je peux modifier pour associer le compte de la trésorerie مع le journal ديال. ونقدر نبدل حتى le nom ديال la banque الا كانت عندي une autre banque من غير تجاري. هذيك c'est juste une personnalisation. اما je peux mettre tout simplement banque. هنا je préfère انك تبقى le paramétrage par défaut à la centralisation fin du mois باش comme ça facilite l'enregistrement ديال la banque. دابا غنجي للبارامتراج ديال لي كود tax. ça veut dire les taux ديال la TVA, les différents taux que je peux comptabiliser. donc عندي les taux ديال 7% sur les achats, 7%, 10%, 14%, 20%. donc je peux paramétrer chez كله. tout ce que je vais faire كنجي دابا لهاد لا بارتي كود تاكس كنلقى هاد لا بارتي لي فيرج. دونك كندير نوفو وكنحط كود تاكس. دونك سي لا ريبريك نقدر نسميها ريبريك. دونك انا جي مي تو سامبلومون دي ça veut dire déductible 0.7 pour le 7%. كنحط l'intitulé اللي هو السميه ديال لا تاكس. دونك انا درت فيها TVA déductible 7%. كان جو رونسين لو كونت كونطابل ديال هاد لا TVA دونك اللي هو 3455 007. انا مثلا بلان كونطابل اللي عندي دونك جو بريفير انا حتى بالنسبه لكلشي دونك يكون عندك يكون عندك كونت جينيرال اللي هو 4 شيفر 3455 TVA sur achat. donc انا je conseille de créer des sous-comptes. donc 3455 007 pour 7%, 014 pour 14%, 010 pour 10% et 020 pour les 20%. comme ça ملي كنبغي انا بيرسوناليزي لي تاكس ديالي كل تاكس نعطيها لو كونت اكزاكت ديالها. alors de la même manière je vais continuer à paramétrer les autres taux de taxes.
وكان نغونسينيي لو كونت كوريسبوندون. دونك هادي لا تاكس ديال 10% ديال لي سيرفيس بانكير. هنا جافيكت عندي لا بوسيبيليتي دافيكتي لو كونت ديال لا شارج. Ça veut dire, مثلا هذه les opérations bancaires, je sais que le compte de la charge c'est 614,73. Donc on peut dire OK. Comme ça, on peut saisir à ce qu'on la saisie automatique. Je ne serai pas obligé de saisir la TVA, on saisit la charge correspondance. Par la suite, pour d'autres vidéos, on va voir comment personnaliser même les comptes fournisseurs. Et quand on a un compte fournisseur, je peux saisir juste le fournisseur avec le montant TTC et l'écriture sera enregistrée automatiquement. Ça veut dire le compte de la TVA et le compte de la charge. Le montant de la TVA c'est le pour le compte TVA, le montant de la charge c'est le pour le compte de la charge. Donc ce sont des astuces qui facilitent la tâche de la saisie. Et ça nous permet de gagner beaucoup de temps. Alors de la même manière, donc on va avancer chez le paramétrage les comptes TVA ديالنا. Alors بالنسبة ل 14%, bien sûr حنا عندنا deux types ديال les charges اللي هما معروفين بزاف. هي le transport 14% transport marchandise, ou عندي حتى l'achat de l'électricité. Donc elle est taxable à 14%. Donc في هذه الحالة je peux عندي le choix soit نكري deux comptes ديال 14%, واحد نخليه l'achat électricité وواحد نخليه الكونت ديال ترونسبور. وهاديك الساعة إلا كان عندي ترونسبور نقدر جو بو كريي الكونت ديال ترونسبور ديالي كونت ديال لا شارج وناسوسي ونبارامتري بلا ميم مانيير. الوغ هنا لو كونت الاخراني اللي بقى عندنا هو ديال 20% سير اشا. دونك هنا لو ديرني كونت اللي غن او لو ديرني كود تي في اللي غن اونكون فا بارامتري سي لو كود ديال تي في سير لي فونت. دونك هنا تي في كوليكتي, دونك درت لنا سي 20 كوليكتي سير لي فونت, عطيتها لو كونت ديالها هو لو 455, لو تو سي 20% et le compte correspondant hors taxe انا بالنسبه لي كيما درنا عندنا بريستاسيون سيرفيس نديرها 614 612 اللي هو بريستاسيون سيرفيس. كوم سا غنكون ساليت بارامتراج ديال لو فيشي ديالي. فوالا دونك هو الفيشي عندي.